ویلکم ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے۔ آ ونڄو یکے دوست ہک ہک کر تے، ولا لینے ہیں گپ ولا شپ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ بجلی کائنی اڄ، بجلی کیوں کائنی یار؟ ایویں ہوندا تے کائنی، ایویں مکی تے کائنا ہئی۔ ایویں مکدے نہ ہاسے، جیویں تیں مکائے چا، مک مکا کرݨی ہئی، کجھ مکئی ونڄے ہا۔ راہ تے پئے ہاسے، عشرت الائی ونڄے ہا۔ آ ونڄ یار، سکھݨے دل بھیڄی پئے، ڈبہ پیک ویلکم آہدے ہیں اپݨی یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے۔ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب آ ڳئے ہیں میری لائیو دے اتے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے ٻہوں پیارے بھائی جان، قابل احترام بھائی جان شعیب حیدری صاحب، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے خوش آمدید آہدے ہیں، ویلکم آہدے ہیں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ٹھردے ٻیٹھوں۔ میرے پیارے ماموں جان، میرے بھانجے آ ڳئے ہن، محمد آصف خان آہدے پئن ہیلو ماموں۔ السلام علیکم ماموں جان، کی حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سا ٹھیک ہے؟ تیری زندگی دی خیر ہووے۔ ہیلو نہ لکھیا کر، السلام علیکم لکھیا کر، ٹھیک ہے نا؟ کیونکہ تیکوں وی ثواب ملسی تے میکوں وی ثواب ملسی۔ خیر ہووے، لکھی پئی تلو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ ماموں جان۔ ماموں جان، کی حال ہے؟ ٹھیک ہے میاں؟ او میاں، طبیعت سے ٹھیک ہے نا؟ ماڑا ماڑا ݙے حال۔ اڄ کل لڳدے پیکج شیکج لوائی پئی۔ وے، کاپی رائٹ آ ویسی۔ السلام علیکم، کیا حال ہیں جانی؟ Like done, thank you. میرے پیارے بھائی جان ٹرینڈنگ سیف، یعنی کہ رمضان علیانی صاحب آ ڳئے۔ آہدے پئن السلام علیکم، کیا حال ہیں جانی؟ Like done. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیارے بھائی جان رمضان علیانی صاحب، بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، اساں فٹ ہوں، دعائیں ہوون تہاݙے، تہاݙی زندگی دی فل خیر ہووے، فل خیر ہووے، دئیں دئیں ہووے، تہاݙے ناں دے نعرے ہوون۔ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو سرائیکی رونق دے ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، تہاݙی زندگی دی فل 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 خیر ہووے۔ ماجد صائم بھائی آ ڳئے، میرے پیارے بھائی جان آہدن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیارے بھائی جان ماجد صائم بھائی، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے ڈبہ پیک ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ کیا حال ہے ماجد بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اپݨے میں بھانجے محمد آصف خان کوں ہی ڈبہ پیک ویلکم آہداں، ماجد صائم کوں ہی ڈبہ پیک ویلکم آہداں، شعیب حیدری صاحب کوں ہک دفعہ ول ڈبہ پیک ویلکم آہداں، اور ماجد صائم بھائی میرے پیارے بھائی جان، انہیں کوں ڈبہ پیک ویلکم آہداں، رمضان علیانی تیکوں وی ڈبہ پیک ویلکم آہداں۔ محمد آصف میرے پیارے بھانجے آہدے پئن، الحمدللہ ماموں، آپ سنائیں، کیسے ہو؟ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ اچھا ناظرین، میں تہاکوں اڄ میں بے حد خوش ہاں، کیونکہ کل میں ٻہوں پریشان ہم، میرے والد صاحب دی یاد ہی ٻیٹھی، تے اڄ میں ݙینہہ دا ستاں، ݙینہہ دا ستاں، الحمدللہ میرے ابو جان ہونی میرے خواب وچ آئن اور ٻٹاں گپاں لائے سے، اور اوندے بعد کٹھے شادی ہے یا خیرات ہی، اتھاں کنے ڳئے ہاسے۔ اور کیونکہ میں اپݨے والد صاحب the driver میں آپ ہوندا ہم پہلے، تاں جتھاں ویندے ہاسے ݙکھ سکھ تے کٹھے ویندے ہاسے، موٹر سائیکل میں چلیندا ہم۔ تے اڄ الحمدللہ میرے والد صاحب دے دیدار زیارتاں نصیب تھئن میکوں، اللہ تعالیٰ دا شکر ہے، جتنا وی شکریہ ادا کروں میں گھٹ ہے۔ ساجد ٹرینڈنگ، اے وت کون ہے؟ ساجد بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے ویلکم آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، ڈبہ پیک welcome. Majid Saim بھائی آہدے پئن، دل کی گہرائیوں سے سب سنگت کو سلام۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے دوست یار، ہک دفعہ ڈبہ پیک سلام دا جواب ݙیسو چا ماجد صائم بھائی دے سلام دا۔ میرے پیارے بھائی جان ہن، میری پیاری بھیݨ دعا زہرا آ ڳن، آہدے پئن، دعا جامپری آہدے پئن، السلام علیکم بھیا، معاف کرنا، نیٹ فل سلو ہے، آپ کی لائیو نہیں چل رہی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ تہاکوں صحت والی لمبی زندگی عطا فرماوے تے تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ تے چلو مسئلہ کائنی، لائیو صحیح نہیں چلدی پئی۔ میرا نیٹ ورک تے صحیح ہے، شاید تقریباً تہاݙا نیٹ ورک سلو ہوسی۔ باقی اساں دعا جامپری بھیا جان، اساں تہاکوں ڈبہ پیک اپݨی یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے خوش آمدید آہدے ہیں، موسٹ welcome آہدے ہیں، ٹھیک ہے نا؟ دل دے گہرائیں کنے، دل دے کھڈے کنے نا، دل دے گہرائیں کنے خوش آمدید آہدے ہیں۔ اچھا، ساجد ٹرینڈنگ آہدے پن، بس کر رمضان کی طرف سے کرنا چھوڑ دے۔ رمضان کیا ہے یار، رمضان کی طرف تعریف کرنا چھوڑ دے۔ رمضان میرا جگر دا ٹوٹا ہے یار، رمضان علیانی میرا جگر دا ٹوٹا ہے بھیا جان۔ رمضان علیانی کھلدا پئے۔ کھل کھل ادا ݙیکھ گھن، تیرے جوان مخالف تھیا ٻیٹھے۔ او یار، کالا نہ مرو بھائی جان۔ تھینکس جانی، سلامت رہو ساجد ٹرینڈنگ۔ لوفر منڈا آفیشل آہدے پن سلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ لوفر منڈا آفیشل بھیا جان، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، ڈبہ پیک welcome. یار لائیو کوں لائک کر ݙیو یار، جتنے وی دوست ݙیہدے ٻیٹھے وے، لائیو کوں لائک ٹھوک چھوڑیسو۔ Like done, thank you loafer منڈا صاحب، تساں لائیو کوں لائک کر ݙتے وے۔ ٻیا رمضان علیانی کر ݙتس، دعا بھیا تساں ہی کر ݙیو۔ ماجد بھائی تساں ہی یار لائیو کوں لائک کر ݙتا کرو یکے دوست۔ وعلیکم السلام لوفر بھائی، لوفر بھائی۔ ماجد بھائی ہݨی سلام ݙیندے پئے ہن۔ وعلیکم السلام محمد آصف، میرا پیارا بھݨیجا، تہاݙے سلام دا جواب ݙے ݙتس ماجد بھائی۔ سگنل کائنی۔ اچھا سئیں، کمال محبتاں ماجد بھائی، welcome. Loafer منڈا welcome آہدے پئے وے۔ لوفر منڈا، اچھا، تہاݙے سگنل سلو ہن یا میݙے سلو ہن یار؟ اڄ میݙی بجلی کائنی یار، بھائی جان، بھائی جان، پٹان مردی ہے۔ دعا بھیا کݙے گم تھی ڳئے نا۔ اچھا، ساجد ٹرینڈنگ آہدے پن، ادا لوفر منڈا کیسے ہو؟ اے ساجد ٹرینڈنگ، اے وت نواں چینل بݨائے، رمضان ݙسا ولا ہے۔ رمضان علیانی، تیݙی زندگی دی فل خیر ہووے۔ اچھا سئیں، موسٹ welcome Majid Saim بھائی جان، لوفر منڈا آہدے پن۔ شعیب حیدری صاحب میرے پیارے بھائی جان آہدے پن، دعا بھتیجی، کبھی آپ کا نیٹ ٹھیک بھی ہوتا ہے؟ ہر وقت یہی کہتی ہو، ہمیشہ کا نیٹ ٹھیک نہیں۔ جی جی، بالکل بالکل، ٻہوں سوہݨی ڳالھ کیتے وے میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب، انہیں دا ہمیشہ نیٹ ورک سلو ہوندے، پتہ ہے جگ کے چن کیا مسئلہ ہے، نیٹ ورک ٻہوں انہیں دا سلو ہوندے۔ ساݙا وی نیٹ ورک اڄ بجلی کائنی، شاید سلو ہے۔ رمضان علیانی بھائی جان، اے کون ہے یار؟ ٹرینڈنگ سیف والا پہ لگتا ہے مجھے نہیں پہچانا۔ ادا رمضان علیانی ہے یار بھیا۔ کھڑی کھڑی ہک منٹ۔ ساجد ابا ݙوجھا بندہ ہی۔ اچھا اچھا بھیا، ہݨ پہچاݨ گھدے میں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اساں تہاکوں welcome آہدے ہیں ہک دفعہ ول، ٹھیک ہے نا؟ تساں ایندے دے نال آیا ہوئے نا، لوفر ایندے یار، سوری، رمضان بھائی ہݨ دے کٹھے نہ آیا ہوئے، اوہے وے۔ ہاں، گڈ ہو ڳیا، welcome ہو ڳیا ساجد ٹرینڈنگ۔ اچھا جی، لوفر منڈا آفیشل آہدے پن، ٹھیک ساجد بھائی جان، آپ سناؤ بھائی جان۔ لوفر منڈا آہدے پن، یار نیٹ سلو ہے اڄ میرا۔ تہاݙا نیٹ ورک سلو ہے؟ اچھا چلو، اللہ دا شکر ہے، میݙا کائنی۔ اچھا، ساجد ٹرینڈنگ آہدے پن، آؤ پب جی کھیلتے ہیں بھائی جی، بھائی سب چھوڑو لائیو کو۔ ادا پب جی کوئی نہیں کھیݙدا، پب جی تے بس دماغ خراب کر ݙیندی ہے۔ میں پب جی کھیݙدا ہم، میں 60-70 لیول ہا، میں ادھا مینٹل تھی ڳیام، ادھا پاگل تھی ڳیام۔ ولا میݙے اڳوں مطلب کوئی وی آوے ہا، میکوں ایویں زور دی کاوڑ لڳدی، دل آہدے میں چا تے ماراں۔ مطلب ڈس موڈ ہوندا ہم، موڈ ہر ویلے خراب ہا، کیونکہ بس بندے کوں مارݨے، بندے کوں مارݨے، میسج we غلط ویندے تے پب جی نہیں کھیݙݨی چاہیدی بھائی جان، بندہ پاگل تھی ویندے۔ پب جی دی وجہ کنے کتنی بندے معصوم معصوم مر ڳئن۔ بندہ غصے وچ آ ویندے، چھوٹی جئی ڳالھ تے دب ݙیندے، کوئی وی اڳوں آ ونڄے۔ ٹھیک ہے نا؟ پب جی کنے دور رہو۔ ساجد ٹرینڈنگ۔ رمضان علیانی بھیا جان آہدے پن، ادا یہ میں نہیں، دوسرا میرا دوست ہے جو ساتھ آیا تھا اس دن۔ جی جی، ہݨ میں پہچاݨ گھدے۔ رمضان بھیا جان۔ لوفر منڈا آہدے پن، کمال محبتاں غفار بھائی جان، تابعدار۔ دعا بھیا جان آہدے پن، سلام۔ آصف میرا پیارا بھانجا، thank you, thank you so much بھیا جان، دعا جامپری بھیا جان۔ تساں میرے پیارے بھݨینجے کوں سلام کریندے پئے وے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اساں تہاکوں welcome آہدے ہیں، خوش آمدید۔ اچھا، دعا جامپری بھیا آہدے پئین، سلام شعیب حیدری انکل اور welcome, کیسے ہیں آپ؟ شعیب حیدری صاحب، دعا بھیا جان آہدے پئین، کیسے ہو؟ تہاݙے حال کیڑھے نے؟ کینجھے نے؟ ٹھیک ہو؟ ٹھاک ہو؟ اچھا سئیں، لوفر منڈا آہدے پئین، ٹھیک ساجد بھائی جان۔ ساجد ٹرینڈنگ آہدے پئین، رمضان کا نہیں ہے بھائی، میرا اپنا چینل ہے۔ جی جی، بعد میں پہچاݨے ساجد بھائی جان۔ میں کہ جیڑھا بندہ ولا ولا رمضان علیانی دی تعریف نہیں برداشت کریندا پیا، او ہوسی او اوندا دوست۔ ہاں، ولا پہچاݨ کیتے ملی جوان اپݨا ساجد ہے۔ میرے پیارے بھݨینجا، بھانجا جان، جواب ݙے ݙتے نے دعا بھیا جان تہاݙے سلام دا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے باجی؟ Thank you ماموں جان۔ ماجد صائم بھیا آہدے پئین، وائس کلیئر کرو۔ وائس کلیئر کائنی بھیا؟ یار، اصل وچ بجلی کائنی، وجہ کنے شاید نیٹ ورک the مسئلہ ہے، کیا ہے، پتہ کائنی کیا مسئلہ ہے۔ میں آپ تھوڑی بہت پریشان ہوں، پٹھان مردی ہے۔ اچھا، ساجد ٹرینڈنگ آہدے پئین، لگتا ہے، بس لگتا ہے آج کل پہچانا بھی چھوڑ دیا۔ نہ نہ، ادا پہچاݨ کیتے میں ساجد بھیا۔ لوفر منڈا آہدے پئین، وائس اچھی نہیں آئی۔ نہ کر یار، نہ کر، نہ کر۔ لوفر منڈا کیا آکھݨ چاہسیں؟ لوفر تے اوہ لوفر ہے۔ لوفر تے آودے۔ ہاں، ٹکری نہ آکھ۔ ٹکری نہ۔ لوفرا۔ لوفرا۔ اچھا سئیں۔ جی، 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 وہی ہوں بھائی۔ ساجد بھائی پہچاݨ گھدے سے، سب کے سلو ہیں۔ تم ہی آ جاؤ۔ ہا، ہا، ہا۔ I love PUBG. I hate PUBG. Sajid بھائی۔ Thank you. Loafer منڈا، تساں گڈ the option اے بھیجی پئے وے۔ شعیب حیدری صاحب آہدے پئین، دعا بھتیجی، بس جب بھی آپ کی لائیو میں آتا ہوں میری بہت بہت عزت ہوتی ہے۔ ہائے اللہ۔ Thank you so مچ شعیب حیدری صاحب، میرے پیارے بھائی جان، تساں ساݙے فخر ہو، ساݙے ماݨ ہو، اور تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ساݙے پیارے قابل احترام بھائی جان ہیوے، تے اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ تہاݙی فل، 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 فل خیر ہووے۔ ساجد بھائی، تساں کھلو، کھلو، تہاݙا قصور نہیں۔ کھلو سہی، لیکن ݙند نہ پٹو۔ ݙند تہاݙے نظر آندے پئین۔ اچھا سئیں، ساجد آہدے پئین، رمضان پرسنل میں گالیاں دے رہا ہے بھائی۔ رمضان ݙیوے ٻیٹھا، مسئلہ کائنی۔ رمضان اپݨا جگر ہے۔ چلو، ایندے نیکیں دے میݙو آ ویسن۔ ہاں۔ اڄ میرا گلا خراب ہے۔ بھائی جان، مونگ پھلیاں کھادے سے ہی وجہ کنے۔ اڄ میرا دل آہدا پیا میں ڳڑ دھاݨی کھاواں۔ سݨی، میرا دل آہدا پیا میں ڳڑ دھاݨی کھاواں تے میں ولا ایویں گھدم چا استاد۔ ڳڑ دھاݨی گھدم ہی۔ اے ہݨ نصیب ایندا، اے ہک ݙو فقیر ہے ٻیٹھے۔ فقیر ہے ٻیٹھے، اینکوں کھویندا مرکا۔ اے لے، اے ڳڑ دھاݨی وے۔ ݙسدی پئی ہے؟ ہاں یار، دعا کریں۔ دعا تے کر۔ Welcome you are, دعا ہے آپ کو، سنگر کو۔ ہاں۔ ہم کو گڑ دھاڑی کھوا رہا ہے۔ ہاں۔ آپ کھاویں گے۔ اے دعا ایویں ہوندی ہے۔ اچھا سئیں۔ بھیا جان، ماجد سائیں بھائی آہدے پئین، اور سݨا؟ بالکل ٹھیک بھیا جان، تہاݙے کمنٹ نہیں آندے، کݙے گم تھی ویندو یار؟ لوفر ڳئے۔ ماجد بھیا، کہنا لوفر، لوفر آہدا پئے، سلام کر میرا متھن کو۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اے کون نے کݙوں آ ڳئے؟ دیکھو میں لائیو دے بعد تیرے سلام پکوینداں۔ دعا جامپری بھیا جان آہدے پن، انکل میں تو نہیں کرتی، میں ان سے بھی ناراض ہوتی ہوں جب آپ کو برا کہتے ہیں۔ صحیح۔ اس دن تو میں نے ان سے، اس دن تو میں نے کیا لکھے ہوئے؟ این لکھے ہوئے، اس کی، اچھا، اس کی وجہ سے چلو لائیو اینڈ کر دی۔ جی جی، بالکل بالکل، شعیب حیدری صاحب۔ تہاکوں وسیب لائف والے تھوڑی جی غلط آکھیا نے، تھوڑے آکھے نے یا زیادہ آکھے نے، چلو زیادہ آکھے نے تے ول تہاݙی ہن دی وجہ کنے، وسیب لائف والے دی وجہ کنے دعا بھیا لائیو اینڈ کر ݙتا نے۔ بھائی شعیب حیدری صاحب کوں غلط ڳالھ نہ کرن۔ بالکل۔ Thank you so much، چنڳا کیتا وے دعا جامپری بھیا جان۔ شعیب حیدری صاحب تہاݙے وی قابل احترام سبسکرائبر ہن، بھائی جان، انکل ہن، ساݙے وی قابل احترام بھائی ہن۔ شعیب حیدری صاحب، thank you. Loafer منڈا آہدے پن، ایک مرغی انڈوں کے لیے دے دو۔ لوفر منڈا، ہک مرغی ݙیو یار، شعیب حیدری صاحب کوں انڈے خاطر۔ ساجد بھیا آہدے پن، ایک ہی ہمیشہ کے لیے آرام آ جائے گا۔ اچھا اچھا بھیا، صحیح ہے۔ میں نے اس کی طرف سے، اس کی طرف نہ کرنے کا کہا ہے، اس لیے۔ اوکے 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 بھیا جان، کوئی مسئلہ کائنی۔ ٻیا کمنٹ آ ڳیا یار بھیا، کمنٹ کرو ٻیٹھے مارکا۔ یار لائیو کوں لائک تے ٹھوک چھوڑو۔ کریندے نہیں وے، لائیو کوں لائک تے ٹھوک تے چھوڑو۔ میرا تو نہیں ہے، ہمسایوں کی چوری کر دوں گا۔ شعیب حیدری صاحب تہاکوں آہدے پن، میریاں ٻیلی ککڑیں مرغیاں کائنی، ٹھیک ہے نا، میں چوری کر ݙیواں۔ دعا بھیا آہدے پن، ڳڑ کھا رہے ہو، واہ واہ۔ جی جی، ڳڑ دھاݨی میں بچپن اچ ٻہوں شوق نال کھاندا ہم، تے اڄ میں گھدی آیاں۔ ہک ادھ چک مارے می، ولا ایݙو ٻیا میری بیٹھک تے ہک فقیر آ ڳئے۔ فقیر کوں ݙتے۔ کھاندا ٻیٹھی۔ دعا تے کر۔ بہت سمارٹ دعا دے رہا ہوں۔ کیا؟ ڳڑ دھاݨی کھاندے ہوئے۔ پھر لوفر کوں آکھے کھاوے مر رہے ہیں۔ لوفر نہیں کھاندا۔ ٻیا ݙولوں کھاندی۔ لوفر۔ اچھا سئیں، لوفر منڈا آہدے پن، کیا حال ہے شعیب حیدری بھائی جان؟ یار حیدر نہ لکھیا کر، شعیب حیدری ہے۔ ٹھیک ہے نا؟ لوفر منڈا، شعیب حیدری اڳوں آئی پا چھوڑیا کر۔ لوفر منڈا آہدے پن، کیا حال ہے متھن بھائی جان؟ متھن۔ بھائی جان، میں ٹھیک ہاں۔ اردو میں، اردو میں، اردو میں بات کرو۔ اردو ہمارے کو آتی نہیں ہے۔ آپ کی تعلیم کتنی ہے؟ اردو ہے پچھ، لوفر منڈے کنے۔ آپ کی تعلیم کتنی ہے؟ کتلی نا۔ کتنی ہے؟ کتنی ہے؟ اچھا جی، شعیب حیدری صاحب آہدے پن، بہت بہت مہربانی پیاری بھتیجی، دعا گو ہوں۔ Thank you so much. Shoaib حیدری بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ میں اڄ ایݙو پاسے کنے ݙیہدا ٻیٹھاں، لیکن اڄاں تک میرے بجلی کائنی پہنچی استاد۔ استاد، بجلی کیوں نہ آئی ہوسی؟ استاد، بجلی میں آ ویسی۔ آ ونڄے، آ ونڄے تاں۔ اچھا سئیں، لوفر منڈا آہدا پن، متھنی، متھنی، I love you، او ہئی۔ I hate you۔ اے چنڳا آکھی استاد، اے میرا دل خوش کر ݙتی۔ I hate you۔ اڳ لوفر منڈا ہی آکھ۔ لوفر منڈا۔ جی، ہݨ چنڳا تے وݙا توں I love you لکھدی۔ ہݨ جواب مل ڳیا لوفر منڈا، ݙس ولا۔ اچھا، ماجد صائم بھیا آہدے پن، میرا کمنٹ تے پڑھ۔ ادا میرے کنے ایہو کمنٹ ہے، ٹھیک ہے نا؟ ماجد بھائی جان، تہاݙا ٻیا اتوں کمنٹ کیڑھا ہے میکوں؟ منگی ودو یا مل گھدی وے؟ کیا بھیا؟ ڳڑ دھاݨی، ڳڑ دھاݨی بھیا مل گھدے سے۔ میں سندیلہ شریف نال اپݨی وستی ڳیا ودم، تہاݙی وستی ہے، سانجھی وستی ہے، چلو۔ تے ولا گھدی آیاں، ولا بھکاری آ ڳئن۔ کھا، کھا، دعا تے کر ٻیٹھا۔ دعا کر اردو وچ۔ آمین۔ کیا آمین؟ ثم آمین۔ روزانہ آندا رہواں، روزانہ ایویں خدمت تھیوے، آمین۔ ایویں آدھی۔ روزانہ آندا رہواں، ایویں خدمت تھیوے، آمین۔ کل کوں لیگ پیس تے کھویساں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، دعا کر۔ آمین۔ اچھا سئیں، لوفر منڈا، ایندا جواب مل ڳیا۔ شعیب حیدری بھائی جان آہدے پئن، الحمدللہ۔ لوفر بھائی، موسٹ welcome. Majid بھائی، تہاݙے کمنٹ دا جواب مل ڳیا۔ ملک محمد اسماعیل خان آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام میرے پیارے بھائی جان، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملک محمد اسماعیل خان، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اُتے موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ڈبہ پیک welcome ہو ڳیا تہاݙا۔ جی جی، دو متھنو، متھنی۔ سلام ماری ودے ݙے میکوں ڳڑ دھاݨی۔ ہݨ اکھ مک ڳئی ہے۔ ہݨ اکھ مک ڳئی ہے۔ ہݨ مک ڳئی ہے۔ ہاں، ہݨ جاڳ ٻیٹھا۔ سرائیکی منڈا آہدے پئن، nice. Thank you so much Saraiki منڈا بھیا جان۔ دعا جامپری بھیا آہدے پئن، بھیا میں آپ کی بہت بڑی فین ہوں۔ ایک بار لائک نہیں، 100 بار کیا ہے، لیکن ایک بار ہی۔ نیٹ ہوتا ہے، لائک ہوتا ہے۔ اچھا، صحیح، صحیح۔ بھیا جان، میں تہاݙا ٻہوں وݙا آ، میں ایں کمرے جیݙا نا، you phone دے کھمبے جیݙا، میں تہاݙا فین ہاں، دعا جامپری بھیا جان۔ ٻہوں وݙا فین ہاں، ٻہوں وݙا۔ ٹھیک ہے نا، دعا بھیا۔ ماجد صائم بھیا آہدے پئن، پہلے کیا تھا۔ اچھا، ݙیہدا ہاں۔ سرائیکی منڈا بھیا، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اُتے موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ لوفر منڈا کو کیا بھیا معافی مل گئی ہے یا نہیں؟ جی جی، شعیب حیدری صاحب بھائی جان، دعا بھیا جان ہوݨی انہیں کوں معاف کر ݙتے نے۔ جی اللہ تعالیٰ انہیں کوں جزائے خیر عطا فرماوے۔ دعا بھیا جان دے اساں جتنا وی شکریہ ادا کروں، ٻہوں گھٹ ہے۔ اتوں کمنٹ کائنی کھڑا ماجد بھیا جان۔ Welcome کیتی پئے لوفر منڈے کوں۔ منگی ودو، اے پڑھیم میں۔ اچھا سئیں۔ محمد اسماعیل خان welcome. دعا جامپری بھیا آہدے پئن، شکریہ انکل۔ بہت بہت شکریہ شعیب حیدری صاحب، میری طرف سے بھی۔ اچھا جی، کہیں دی ہٹی توں گھدی وے؟ ماجد صائم بھائی، کلیم اللہ مریدانی کنے گھدے سے۔ کلیم اللہ مریدانی کنے گھدے سے ڳڑ دھاݨی۔ دعا، دعا، دعا۔ کھلو، کھلو، دعا جامپری بھیا۔ ایویں ہمیشہ خوشحال رہو، کھلدیاں تے ہسدیاں تے مسکریندے رہو، ساݙے دعائیں تہاݙے نال ہن۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ فل۔ فل خیر ہووے۔ ہاں۔ تہاݙے ناں دے نعرے ہوون۔ تہاݙے ناں دے نعرے ہوون۔ اللہ تہاکوں وݙا یوٹیوبر بݨاوے۔ اللہ تہاکوں وݙا یوٹیوبر بݨاوے۔ ہاں، بالکل، بالکل، welcome ہو ڳیا۔ ہک دفعہ ول دعا جامپری۔ ٻیا کمنٹ آ ڳئے۔ رمضان الجاݨی کݙے گم تھی ڳئے؟ ساجد بھیا آہدے پئن، اچھا بھائی رمضان بھائی مجھے پب جی پہ بلا رہا ہے، نیکسٹ بات چیت ہوتی ہے پھر، اگر کسی نے کھیلنی ہے تو آ جاؤ، پب جی موبائل۔ بھیا کمال محبتاں، ٻہوں شکریہ۔ پب جی نے وچ کوئی کائنی کھیݙدا تقریباً۔ شعیب حیدری صاحب کھیݙدے ہوسن۔ لوفر کھیݙدے ہن۔ لوفر نہیں کھیݙدا، شعیب حیدری صاحب کھیݙدے ہوسن۔ مذاق کر رہا ہوں، شعیب حیدری صاحب میرے قابل احترام ہن تے پب جی دا سݨے نا تو او ہٹکیندن شعیب حیدری صاحب۔ پب جی بھیا تساں کھیݙو، کھیݙو، ونڄ کھیݙو۔ ساجد بھائی، رمضان کوں گھن ونڄو۔ گھن نہ ونڄو، دٻ ونڄو۔ ساجد، لوفر منڈا آہدے پئن، متھنی کو بولو، مجھے بولے آئی لو you. او ہئی آ۔ آئی لو you, توں میرے رن نہیں۔ بس یار، او آہدے میں تیکوں آئی لو you کیوں ٻولاں؟ توں میری ذال تے کائنویں۔ لوفر منڈا، کرتے بےعزتی کرا ٻیٹھا تیری۔ لوفر منڈا ݙیکھ گھن۔ شعیب حیدری بھائی جان آہدے پئن، دعا جی آپ نے لائیو نہیں آنا۔ کیا؟ کب تک چھٹی ہے لائیو چلانے کی؟ جواب دو۔ دعا بھیا انشاءاللہ ہوسن میری لائیو دے بعد 9:30 وڄے لائیو، دعا بھیا ہوݨی ہوسن، ٹھیک ہے نا؟ انکل، انکل نا، شعیب حیدری بھائی جان، میرے واٹس ایپ تے برود میسج آندے کھڑے، ݙو کالاں ٹھوکی پین، چیتا رلیا ٻیٹھے میرا۔ میرے ٻہوں پیارے بھائی جان، قابل احترام بھائی جان، ڈاکٹر صفدر بھائی جان آ ڳئے ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ آہدے پین، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے قابل احترام بھائی جان، ڈاکٹر صفدر بھائی جان، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید آہدے۔ Thank you so much for watching our YouTube live. Saraiki رونق۔ متھن، متھن ہی آہدے دل تروڑی میرا۔ لوفر آہدی۔ لوفر؟ ہاں۔ مار ونڄ کوں۔ نہ، کون دا بھرا آیا ٻیٹھی، او ٹیکے والا، ڈاکٹر ہے جیڑھا۔ او کتھوں دا ہے؟ او نہیں ٻیٹھے، اے لائیو وچ آیا ٻیٹھے۔ ہݨ؟ ہاں، آکھ ڈاکٹر صفدر، ناراض تساں نہ تھیوائے۔ ڈاکٹر صفدر؟ ہاں، ہاں۔ ناراض تساں نہ تھیوائے سائیں۔ ہاں، لوفر منڈا آکھ۔ لوفر منڈا سن۔ ٹائر ہے۔ ٹائر ہے۔ سمے دا ٹائر ہے۔ اچھا سئیں، دعا جامپوری بھیا آہدے پین، انکل جب بھیا لائیو اینڈ کریں گے پھر میں آؤں گی۔ بالکل، بالکل بھیا جان۔ دعا بھیا 9:30 وڄے تساں لائیو آ ونڄے۔ ٹھیک ہے نا؟ تے اساں ضرور آ ویسوں۔ اسامہ معود بھائی جان، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں۔ چلو لکھی پئے وے، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسامہ معود بھائی جان، اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ ہاں، welcome. دعا جامپوری بھیا جان آہدے پین، السلام علیکم ڈاکٹر ٹک ٹاکر صاحب۔ بھائی جان، welcome ہو ڳیا۔ ڈاکٹر صاحب، تہاکوں دعا بھیا جان welcome آہدے پین ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ ٻیا کمنٹ کوئی چک ڳئے کہ ہاں، ماجد بھائی ہوݨی دا کمنٹ آ ڳئے۔ کوئی ݙوہڑا سݨا لوفر منڈا دے ناں۔ لوفر منڈے دے ناں تے سݨے نوں تے ݙو۔ کیمرہ سڑ میری کیمرہ سڑ دے۔ ساݙی لائیو اینڈ تھئی، ایندے ناں تے جو ݙوہڑا سݨویندوں تاں۔ ہاں، بالکل، بالکل۔ ساݙی لائیو بھائی جان اینڈ تھئی۔ ساکوں خطرہ ہے، ماجد صائم بھائی۔ اوویں تاں لوفر ہے۔ ہاں، منی مونکے مومنٹس۔ Welcome, ممی۔ ممی نا، منی، منی۔ آ ڳئی۔ منی، منی۔ منی؟ ہاں، منی مونک مومنٹس۔ Welcome ہو ڳیا۔ آہدے پین، ہیلو بھائی، یوٹیوب چینل پر کمیونٹی پوسٹ کا آپشن نہیں آ رہا ہے۔ اچھا، کمیونٹی بھیا، تساں کجھ سبسکرائبر تھیوݨ ݙیو، تہاݙے چوکھے سبسکرائبر ہن، ݙسو ولا۔ منی مونک مومنٹس، مومنٹس بھائی جان، ݙسیسو سبسکرائبر تھوڑے ودھ ہوسن تے ولا کمیونٹی والا آپشن we آ ویندا رہندے۔ ساجد ٹرینڈنگ آہدے پین، اوکے، thanks Johnny. Thank you so much for watching our YouTube live. Saraiki رونق بھائی جان۔ اچھا سئیں، متنی، I hate you, loafer آہدے۔ I hate you آہدے، میں تیکوں نفرت کرینداں۔ نفرت کرینداں، ونڄ پچھے، تیکوں جھلے کانسے پائے۔ ہاں، غلط نہ کر آکھیں۔ اوکے؟ اوکے۔ ہاں، اے ڳالھ آکھ سڳدے ہیں۔ نکل ونڄ۔ نکل ونڄ، گاندا۔ لوفر منڈا ݙیکھ گھن، تیݙی عزت ہے، متھن دے۔ اوکے، بائے ماما۔ ٹھیک ہے، ٹھیک ہے مامو جان، ٻہوں شکریہ اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا، thank you. تیری زندگی دی فل خیر ہووے مامو جان۔ آصف خان بھیا، آج ایک سانگ سنا دیں، دعا جامپوری بھیا آہدے پین۔ تابعدار، میں بس کمنٹ پڑھ گھناں، سݨیندے پئے تابعدار۔ لوفر منڈا آہدے پین، آپ کی ہسبینڈ ہو؟ تہاکوں آہدے پین۔ آہدے آپ کی ہسبینڈ ہو؟ آپ کے ہسبینڈ ہو؟ آہدے میں تیݙا پائی ہاں۔ لوفر منڈا دا پئی۔ اک ٹائر آ۔ ٹائر آ، اتھاں راہݨا ہی وی۔ ہاں، اتھاں راہݨا ہی وی۔ جتھاں ٻیٹھے اتھاں اتھاں آ ڳئے سہی۔ ہیلو، ہاں، دعا جامپوری بھیا، اوکے۔ بس ݙو ترے کمنٹ ہن۔ منی مونک مومنٹس آہدے پین بھائی، 77 سبسکرائب ہیں۔ جی جی بھیا، کجھ سبسکرائبر تھی ویسن نا تہاݙے 500 کنے اتے تے ولا کمیونٹی والا آپشن آ ویسی بھیا۔ ٹھیک ہے، حالی محنت کرو، ویڈیوز اپلوڈ کرو، سبسکرائبر آ ونڄن، ولا انشاءاللہ اے کمیونٹی والا آپشن آ ویسی۔ ماجد صائم بھائی آہدے پئن، چلو ساݙی ڳالھ نہ من، دعا کی بات سن لو۔ بھیا جان، ݙوہیں دی میں فرمائش آکھساں، ٹھیک ہے، اصل کمنٹ آ ڳئے نا، ایں وجہ کنے۔ ماجد صائم بھائی، تہاݙی وی فرمائش تے اور دعا جام پوری بھیا جان دی فرمائش تے ݙوہڑا سݨیندے ہیں، توجہ کرائے۔ باقی ݙو کمنٹ پڑھ گھناں۔ دعا لوفر منڈا آہدے پئن، متنی میرا دل ہو۔ او بھائی، او آہدے توں میرا دل ہیں۔ دل ایہو ذرا رکھی وی نہیں، کڈھ گھنساں۔ ایندا لوفر دا کڈھ گھنسیں۔ منڈھوں چھک گھنساں میں۔ او تے مر ویسی۔ مر ونڄے۔ ساݙے کائیں کم دا ہے۔ او لوفر دا فین کینویں؟ نہ میں، ایں جے کوں۔ اوݙے ساٹا، نہر اچ۔ نہر ساٹا ودے، او بھائی۔ سݨ گھن لوفر۔ منی مونک مومنٹس آہدے پئن، بھائی 77 سبسکرائبر ہیں۔ بھائی جان سبسکرائبر ودھاؤ، ولا انشاءاللہ ضرور، ضرور کھل ویسی تہاݙا آپشن۔ پیارا پیارا سانگ ہو، اوکے۔ اے دعا بھیا آہدے پئن، اللہ تعالیٰ کھلدیاں پئن، ایویں ہسدے تے مسکریندے رہو، ساتھ ساتھ ساتھ۔ شکریہ، شکریہ، بہت شکریہ دعا بھیا جان۔ میرے قابل احترام بھائی جان ماجد صائم بھائی اور میری پیاری بھیݨ دعا جام پوری بھیا جان، انہیں دی فرمائش تے ہک غزل ہے، توجہ کریسو۔ شاکر شجاع آبادی صاحب دا کلام ہے، توجہ کریسو۔ ٹھیک ہے نا؟ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی، ڳولیندیں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ ہو روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ اڳلا شعر توجہ کریسو، دعا بھیا جان اور لوفر منڈا اور ماجد صائم بھائی، جتنے وی ٻیٹھن۔ انہاں، توجہ کریسو یار، اے قیمتی ہے، ٻہوں قیمتی ہے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی، جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ مقطع توجہ کریسو۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳولیندیں شام تھی ویندی۔ بہت شکریہ نوازش، thank you so much. Comment دا جواب ݙے ݙیوں۔ نہر میں واقعی کیا آہدے پئے؟ متھنی، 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 لوفر منڈا آہدا پئے۔ Thank you بھائی جان، باپ دے دانے جیڑھے سٹیکر بھیجی پئے۔ اچھا، ماجد سائیں بھائی آہدے پئے، اس بندے دا ناں کیا ہے؟ ایں بندے دا ناں ہے متھن۔ اے بھائی جان چھوٹے والا انہاں the record ہا۔ اے ہک تے متھن والی کار کراٹے مریندے ہن، ولا چھوٹے ٻال کوں شے کھس ویندا۔ شے کھس ویندا ہے کہ نا؟ نہ، نہ۔ کیا؟ کاش میں اوں ویلے یوٹیوبر ہاں، تیری ویڈیو بݨاواں۔ ہاں۔ اچھا بھائی جان، انہیں کنے ہنر ہے پنچر، اے کوکے دکان، اے روڈ دے اُتے سٹیندن، ولا نال دکان ہے پنچر لیندن۔ انہیں کوں ڄاݨدے تے ہیوے ماجد بھائی، اے میرے گھر دے اڳوں ٻیٹھے، میرا ہمسایہ ہے۔ لوفر منڈا آہدا پئے، آ جا متھنی، کݙے آوے متھن؟ کݙے آوے میں مرنے؟ آ جا، میں گھروں چاوݨ۔ گھروں؟ ہاں۔ تیکوں اللہ چیسی۔ تیکوں اللہ چیسی۔ دعا بھائی آہدے پئن، ہمارا دل بھی یہی کرتا ہے لوفر کو نہر میں ڈال دیں۔ ہاں، بالکل۔ دعا بھائی آہدی ہے، ساݙا دل وی ایویں آہدے متھنی کوں، لوفر کوں نہر اچ چا سٹوں۔ بالکل، بالکل۔ ہی ݙاہدا ہے۔ ہی ݙاہدا ہے۔ ٹائر ہے۔ ٹائر ہے۔ بیکار ہے۔ بیکار ہے۔ نہیں، شاپر ہے پا تے نہر اچ چا سٹیجے۔ شاپر اچ۔ ہک کھل سݨا۔ شاپر اچ چا تے۔ ہک کھل سݨا۔ آکھ، آکھ، ہک کھل، ہک۔ کھل ہے۔ کھل سݨا ہک۔ نہ، نہ۔ کوڑ والی۔ تیری زندگی دی خیر ہووے۔ ڈاکٹر صفدر بھائی آہدے پئن، دعا بھیا، آج کل لائک نہیں آ رہے ٹک ٹاک پہ، ٹک ٹاک تے خیر ہووے۔ ݙساؤ دعا بھیا، تساں انہاں دی ویڈیوز لائک کیویں کرنے؟ شعیب حیدری صاحب آہدے پئن، واہ واہ، کیا بات ہے۔ Thank you, شکریہ، ٻہوں کمال محبتاں شعیب حیدری صاحب۔ لوفر منڈا آہدے پئن، 50 کے بعد کمنٹس تے آن ہو جاتے ہیں۔ 50 دے بعد جا جا کمنٹ میں آن تھی ویندن۔ میرے پیارے بھانجے آہدے پئن محمد آصف خان، بیوٹیفل سانگ، thank you مامو جان، نائس we لکھی پئے، ٻہوں شکریہ نوازش، کمال محبتاں۔ دعا جامپری بھیا جان آہدے پئن، واہ واہ واہ، واہ واہ، واہ واہ، اتنا پیاری آواز میرے بھیا کی، کیا بات ہے۔ Thank you so much for watching our YouTube live. Saraiki Raunak. Welcome. Welcome. Most welcome. Most welcome. بجلی آ ڳئی۔ دعا جامپری۔ دعا جامپری؟ ہاں، welcome. Welcome. Most welcome. Most welcome. Welcome. ڈبہ پیک welcome. ڈبہ پیک welcome. بجلی آ ڳئی، ݙیکھ گھنو تہاکوں اساں welcome آہدے پئے ہاسے تاں۔ اچھا سئیں، میرے ماموں جان آہدے پئن، میرے پیارے بھانجے آہدے پئن، کیا بات ہے ماموں، thank you ماموں جان، تیری زندگی دی فل خیر ہووے ماموں جان۔ زندگی دے وچ ٹینشن نہیں گھنݨا، ٹینشن آوے تاں میکوں ݙسیں۔ تیرا ماموں جان تیرے نال ہے۔ اچھا سئیں، دعا بھیا آہدے پئن، بھیا لائک تو کرتی ہوں میں۔ ڈاکٹر صفدر بھائی، تہاکوں جواب آ ڳئے۔ دعا جامپری بھیا جان دا آہدے پئن، بھیا لائک تے کرنی ہاں میں تہاݙیاں ویڈیوز۔ اچھا، لوفر منڈا آہدے پئن، نائس سانگ۔ لوفر کیا آکھسیں، تعریف کیتی پئے ساݙی۔ کیا کوئی؟ اے تے نہ، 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 نہ۔ میکوں پتہ ہے، جیڑھا بے کنے لفظ کڈھدا پیا، میں سمجھ ڳیا۔ ختم ہے تے۔ کمال محبتاں بھیا جان، لوفر منڈا Thank you so much. دعا بھیا جان، تساں اتنی محبت ݙتے وے، بہت شکریہ بھیا جان۔ پیاری آواز تے کائنی، اڄ میری ویسے آواز تھوڑا خراب تھی ٻیٹھی، میں پہلے تہاکوں ݙس ڳیاں یکیں دوستیں کوں۔ تھوڑا میرا گلا نا، گلا خراب ہے۔ شعیب حیدری صاحب، بھائی جان، مسافروں کو نہ تڑپاؤ بھیا۔ شعیب حیدری بھیا، اساں تابعدار سے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، صحت والی لمبی زندگی عطا فرماوے، آمین۔ دعا بھیا آہدے پن واہ واہ، دعا بھیا جان آہدے پن واہ واہ۔ آخری خان بھیا، thank you, thank you. اے کیا پیسے بھیجی پن؟ شعیب حیدری پیسے نا صندوق ہن، پتہ کیا ہے؟ شعیب حیدری کیا بھیجی پئے؟ پیسے نا صندوق ہن۔ صندوق آ رکھی پئے۔ ہاں، پیسے دا۔ ماموں جان آہدے پن، میرے پیارے بھݨیجے آہدے پن، so, so, so beautiful ماموں جان، thank you. ماموں جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ دعا جان پری بھیا آہدے پن، ساتھ ساتھ thank you بھیا جان۔ تہاݙی لائیو دا وی ٹائم تھیا ودے، میکوں پتہ میں لائیو اینڈ کرݨ والا ہاں۔ اچھا سئیں، ڈاکٹر صفدر خان، ترٹا دل بھیجی پن، کیوں ادا؟ ݙسائے ولا۔ دعا جان پری ایں بھیجی پن۔ محبتاں، کمال محبتاں۔ بہت شکریہ ماجد سائیں بھائی تابعدار۔ دعا بھیا آہدے پن واہ، ایں بھیجی پن۔ Thank you دعا جان پری بھیا، ٻہوں ٻہوں شکریہ۔ ماجد سائیں بھیا آہدے پن، تابعدار بھیا جان، ماجد سائیں بھائی، سلامت رہو، خوشحال رہو۔ لوفر منڈا، تساں بھیجی پئے وے ایں والا آپشن، یعنی کہ گڈ والا، thank you. آواز کلیئر نہیں ہے۔ آواز یار اصل وچ ہݨ تے بجلی آ ڳئی، ہݨ سٹینڈ تے لاوݨ دا فائدہ ہی کائنی، کیونکہ ہݨ لائیو اینڈ کرݨ والا ہاں۔ آواز لوفر منڈا، کمال محبتاں۔ ہݨ آواز صحیح آندی پئی ہے۔ خطیز خان، خطیز خان welcome, high to ہو گیا۔ خطیز خان۔ لوفر منڈا آہدے پن آواز کلیئر نہیں ہے۔ آواز بھیا پتہ نہیں کیا مسئلہ، وہی کھڑے ہیں، بیٹری میری لو تھی ڳئی، 3% بچ ڳئے۔ اچھا سئیں، ہݨ ہک منٹ، ہک منٹ۔ یار آواز ہݨ کلیئر آندی پئی کائنا؟ ہک منٹ، ہک منٹ۔ اوئے ݙیکھیں بھائی۔ لڳدی ہے، لڳدی ہے، ہک لڳدی ہے۔ ہک تیرے موبائل کوں لڳدی ہے۔ اوکے ماموں، okay, thank you so much ماموں جان۔ اس کو طبلے واجے چا ݙیو۔ آہدے اینکوں طبلے واجے چا ݙیو۔ ماجد صائم بھائی آہدے پن۔ آکھ ماجد بھائی، تہاݙا ڈبہ پیک welcome. Majid بھائی، ڈبہ پیک welcome. تہاݙی فل خیر ہووے۔ فل خیر ہووے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہائے وے۔ اچھا سئیں، نہر میں میں خود جا رہا ہوں، لوفر منڈا دے۔ روندا۔ ونڄ، اساں تیکوں جھلی تے کینسل۔ ڈوب تے مر جا۔ اتنی لوفر کنے سڑیا ودیں۔ وادے، لوفر منڈا، متاں نہ ݙے، ونڄ نہر دے وچ ٹپا مار۔ اساں تیکوں روکی تے کینسے پئے۔ دعا بھیا آہدے پن، بھیا خدا حافظ اور سوری۔ کوئی مسئلہ کائنی بھیا جان، بس میں لائیو اینڈ کرݨا پیاں۔ بس 3 منٹ بچے پن، 9:30 کنے، 9:30 وڄے رائٹ لائیو اینڈ تھی ویسی۔ یکے دوستیں کوں ریکویسٹ کریساں، جیڑھے دوستیں کنے ٹائم ہووے، دعا بھیا جان دی لائیو تے آ ونڄو، تے لیندے ہیں ولا گپ تے ولا شپ۔ ابھی کلیئر ہے۔ اچھا ماجد بھائی، ہݨ آواز کلیئر ہے، صحیح۔ اصل وچ ایݙو پہلے بجلی ہے ہی کائنا، تے ولا ایݙو پکڑی ٻیٹھم، ایݙو آئی فون دی لائٹ ݙتی ٻیٹھم آپ تو۔ تے ایں وجہ کنے اݙو شاید مائک تے زور آیا پیا ہوسی۔ ہاں بھائی۔ ہاں، کہیں لئی ٻیٹھی؟ میں آپ لئی ٻیٹھا۔ اچھا، ہاں۔ میں اپݨے ویڈیو تے۔ اوکے ہے آواز ماموں۔ اوکے ماموں جان، بہت شکریہ۔ محمد آصف خان، ماجد صائم بھائی آہدے پن میں صدقے تھیواں۔ صدقے ٹو ہو ڳیا ماجد صائم بھائی۔ سلامت رہو، ہمیشہ خوشحال رہو۔ شعیب حیدری صاحب پتہ کݙے گم تھی ڳئے میرے پیارے بھائی جان۔ یار، یکے دوست، یکے دوست، اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اللہ حافظ لکھ ݙیو، ولا لائیو دا کریندے ہیں اینڈ۔ یکے تمام میرے پیارے ویورز، اللہ حافظ لکھ ݙیو، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ ہاں؟ گیلری اچ کشا کائنی۔ گیلری اچ کشا کائنی۔ کیوں؟ گیلری اچ کیا ݙیہدیں توں؟ میں تاں ویڈیو ݙے ݙیندی ہاں۔ اے آ جڑی او ݙسی ہے۔ اللہ حافظ لکھ ݙیو یار۔ چلو دعا کی لائیو پر۔ جے جے لوفر منڈا آ ونڄو یار۔ ماجد بھائی تساں دعا دی لائیو تے آ ونڄو۔ کمال محبتاں۔ ماجد بھائی، لوفر منڈا، دعا بھیا، میرے پیارے بھانجے محمد آصف خان، شعیب حیدری صاحب، رمضان علیانی صاحب، یاسر بھائی جان، اور جتنے وی دوست ٻیٹھن، جتنے وی ٹائم ݙتے نے قیمتی اپݨا، ٻہوں ٻہوں شکریہ، نوازش، دل خوش تھی ڳئے۔ تے ہݨ اللہ حافظ لکھ ݙیو یار، اللہ حافظ لکھ ݙیو، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ یکے دوست اللہ حافظ لکھ ݙیو۔ اللہ حافظ، اوکے، ماشاءاللہ۔ اوکے، اوکے، ماموں جان، تہاݙا اللہ حافظ آ ڳیا، اللہ حافظ، اللہ حافظ ٹو ہو ڳیا۔ باقی یکے دوست لکھ ݙیو یار، اللہ حافظ۔ لوفر منڈے دا وی اللہ حافظ آ ڳئے، شکریہ، کمال محبتاں لوفر منڈا۔ ماجد بھائی ہݨ تہاݙا اللہ حافظ آوے یا شعیب حیدری دا، شعیب حیدری تے گم تھی ڳیا، پتہ کݙے گم تھی ڳئے، پتہ کائنی۔ اللہ حافظ لکھ ݙیو ماجد بھائی، ولا اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ شعیب حیدری صاحب، تساں اگر ٻیٹھے وے تاں ول اللہ حافظ لکھ ݙیو۔ اچھا مارکا، میں ٻی ڳالھ ݙساواں تہاکوں۔ میں اپݨی ڳڑ دھاݨی ٻی وی بچی ودا ہم۔ ٹھیک ہے نا؟ ہݨ میں متھن کائنا ݙیساں، ہݨ میں آپ کھوساں۔ تساں کھندو تے میں تہاکوں ݙے ݙینداں، تہاکوں میں ݙے سڳداں۔ اے ݙیکھو، اے جیڑھا ٹکڑا ہے ڳڑ دھاݨی دا۔ اڄ دل آہدا پیا ہا، بھلا میں کہ چلو بچپن دی یاد تازہ کر گھنوں۔ اللہ حافظ لکھ ݙیو، ماجد صاحب بھائی۔ لڳدے تساں مصروف تھی ڳئے وے، کوئی مسئلہ کائنی۔ یکے دوست باقی اللہ حافظ لکھ ݙتے نے، ٻہوں شکریہ نوازش، قیمتی ٹائم ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ نوازش، اللہ حافظ، شکریہ۔